علیکم، حسن بات کر رہا ہوں، مسٹر ثناء اللہ فرمائیے گا، میں آپ کی کیا ہیلپ کر سکتا ہوں؟ وعلیکم السلام سر، چی حال؟ ہیر میرے بڑے خوش ہے سر۔ ادا زرگلے بلوچ ہے دیغا نین عمران خان یا برے دیم the تو 12,000۔ الحمدللہ، محترم کائنڈلی اردو زبان میں بات کیجیے تاکہ میں آپ کو گائیڈ کر جی سکوں۔ نہ نہ، اردو ہے نہ با، اے میں مری نا جند ہے، انگو داں داسی ناڑی ہدا بشکارا، ناڑی ہدا بشکار چاکو ہے زڑتو جک تا دشتی ما کراچی آتکا پڑیا زران گرانی رسول بشکا آن تکا، ما اے تکا ناڑی ابراہیم آن تکا، ہمیں زراں مریاں دیتاں، ہرو برو مری ہمیں زرانی سر پڈائے کاں یا جنگے کاں یا جیڑے، ہمیں مہربانیاں کن زراں دیتی، ہمیں عمران خان دیم داتا، ہمیں ملک بادشاہ۔ معذرت چاہوں گا محترم، میں یہ لینگویج آپ کی سمجھ نہیں سکتا، اردو جانتے ہیں تو بات کر لیجیے گا، آپ کو گائیڈ کر دوں گا یقینی طور پر۔ بابا اردو ہے نئے آ، میں جند مری ہے نا، بھارو بچیں پیشی کپرا نندغے نا، سہی نہ باز یا لابان کاں۔ اگر آپ اردو جانتے ہیں تو بات کر لیجیے، ادروائز میں معذرت چاہوں گا، میں آپ کی لینگویج نہیں سمجھ سکتا، میں آپ کی کوئی بھی رہنمائی نہیں کر پاؤں گا محترم۔ نہ تو شاہ زراں دیتی نہ 150 کن دیتی نہ گوشتی ہاں مسیت اگا پنڈید مری زراں دا پر مسیت دی بند کتوں توڑا۔ آپ اگر پشتو جانتے ہیں محترم تو میں آپ کی جو لینگویج ہے نہ بابا، پشتو ہر جا تو کائے میں مری جندے۔ کال کیجیے گا، آپ کی کال پشتو نمائندے کے پاس ٹرانسفر ہو جائے گی۔ ٹھیک ہے، صحیح ہے رضا۔ پشتو نمائندے سے بات کرنا چاہتے ہیں؟ نہ نہ، پشتو آ صحیح من نواں۔ پشتو سے بات کرنا چاہیں گے نمائندے سے محترم؟ نہ نہ، صحیح نواں، زر نہ ملغاں، زر دا، زر روکڑی نہ ملغاں، روکڑی۔ جی؟ روکڑی عمران خان ءَ دیم داتاں، بلوچ خان ءِ نمبر ءَ، بھارو بچیں، قوم رند کانی ءَ، رند کانی ءَ میارانی ءَ، ہمے زراں نہ دیغ ءَ، ہمیشی زراں طریقہ ءَ کاں، مار مریان کلان داں داثئی ہرو برو، بیناکہ یکے یا جن یکے بازار نیاما شار صاحبیں مردمے جن کنت بے عزت یا زرانی سر کنت توار توارے، اللہ پناہ دا ایشی منا خبر زورانی۔ آپ کی لینگویج جو ہے وہ میں نے پشتو پر چینج کر دی ہے، دوبارہ سے آپ کال